نبی علیہ السلام نباد بل نبی نشتا او عیسی علیہ السلام چه دے اغا با دوبارہ قرب قیامت کے راضی بیا سوال پیدا کی چه ولی برازی موجودہ دی عیسائیانو چکم کتاب دے برناباس و اغا کلی کلی دی عیسی علیہ السلام دے نبی علیہ السلام فضیلت بیانوی خلقو تی نو امتیان ورطوئی حوارین ورطوئی اے عیسی علیہ السلام دا تانا لوی شان والے ہر سڑی تخپل استاد مقدم ہوئی ہر سڑی تخپل پیر محترم ہوئی ہر سڑی باندے خپل پلار گران ہوئی پلار تا عزت ورکے خپل استاد تا عزت ورکے خپل امام تا عزت ورکے قربان دا بلستانہ ہم لوی شان والی اللہ اکبر حضرت عیسیٰ علیہ السلام سے ورطا فرمائی ویز عیسیٰ داویں دے دا پخپو باندے چکم پیزار وی او اغوی کم تسمیح وی اغوی تڑلو موکما عیسیٰ روح اللہ تملاو شی نو دا بزخ پلزان دے پارا ڈیرا شرف او عظمت خبر سمجھاو کما دا سے شان والنبی اللہ تا او ما ترا کڑے تردے پورے حضرت موسیٰ علیہ السلام خبر کوما حضرت آدم علیہ السلام خبر بتاوکم آدم علیہ السلام سرندیب سری لنکا تا اللہ راہ کا تکڑو چا راہ کا تشو دباندے یراوا چونکہ لجنت نراغ ہے دنیا تا او بیا دا حرمین تو ابینو تو سری لنکا سرندیب باندے راہ کا تشو دخ پہ نخ ہے وسو موجودہ دا التا نو حضرت آدم علیہ السلام یریدو اللہ جبریل راولے گلو جبریل آزانو کا جبریل آزانو نو آزان کی محمد رسول اللہ الفاظ دی وہ یا رب دا سوکتے وی دا اغا شان او مقام والدے چھ دا ٹولو انبیاؤں نا مقدم دے ما دے دا نور پیدا کڑائے او لو ٹولو نبرست رازی او پورز دا قیامت پا دے شفاعت دروازہ دے کلاوی او دا اغا شان والنبی دے چھ پورز دا قیامت پا جنت دروازہ ہم دے کلاوی جنت تبا ہم دے اول دن کی گیا او جنت تبا اول دے دو امت دن کی گیا دا سے شان وال اللہ نبی ممترا کرے نو حضرت عیسیٰ علیہ السلام داوئی نو حضرت عیسیٰ علیہ السلام با بیاں والی رازی ہر نبی تا اللہ رب کریمو فرمائل پا دنیا کی وہ دعا ہوکا چیزا تعالی درکم چیزا سغوارے نو ٹولو انبیاء دعا ہوکڑے چونکہ عیسیٰ علیہ السلام نبی علیہ السلام دنباد 570 سال بعدا یا 575 سال بعد نبی علیہ السلام دنیا تا تشریف راوڑا ہے نو حضرت عیسیٰ علیہ السلام او بیا پا انجیل کے نبی علیہ السلام دیر شای صفات موجود ہو نو عیسیٰ علیہ السلام تا نبی علیہ السلام پتوا چدا سی یو شان او مقام والنبی با مانا بعد رازی چا پدبا نبوت سلسلہ ختم ہو گرزے کی